است و امروز هواداران این نمودی ورزش در شهر پنجکن چاره‌بینی، پایگاه و بزکشی را آغاز میکنند. من کشاده شوی این چاره‌بینی را به همه شما خیر مقدم گفته با کمال احترام سخن ابتدایی را به معاون رئیس ولایت سوق محترم ظریف نظیری میگم. مرحمت. سلام علیکم. همجورانی کاری آگاهی دارید که چند روز پیش از در شهر و ناحیه‌های ولایت جشن نوروز بین‌المللی بازی‌های ملی تجلیل گردید. از فرصت مناسب استفاده برده کل ساکنان شرفمند شهر پنجکن باستانی را صمیمانه تبریک گفته به همگان صحت و سلامتی، خاطر جمعی و به وطن عزیزمان سرسبزی و شکوفایی، برکت و فراوانی و صلح و آسایش پایدار آرزو می‌نمایم. باعث افتخار است که جشن نوروز تحت سیاستی دوراندیشانه و بنیادکارانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همچون پدیده خیرات سازنده تجسمگری فلسفه همگرایی صلح و وحدت همزیستی آسایشته نشان ارزش‌گذاری و تاریخ و تمدن و آنهای نیاگان و اهل بشر معرفی گردیده مقام بین‌المللی را صاحب شده. گذشتگان ما در طول تاریخ دراز نوبسته از مانع‌های زمان نوروز را همچون ایام بیدارشوی طبیعت، آغاز کشت و کار، برابری شب و روز، جشن پیوند بخش میانی طبیعت و انسان، خیر و احسان، نکوکاری و انسان پروری، سازندگی و بنیادکاری از می‌داشتند و جهت انتشار سنت آیین‌های آن تلاش می‌ورزند. در این باره پیشوای معظم ملت محترم امامعلی رحمان تاکید نمودند اجداد شرفمند ما با وجود مانع و مشکلات زیاد نوروز را نه تنها همچون میراث مقدس گذشتگان خود حفظ کردند، بلکه آن را به صفت آیین بشردوستانه و پرنده و دیگر خلق‌های دنیا به طور شایسته معرفی نمودند. مردم کشور عزیزمان از آن افتخار دارند که تاجیکستان نه تنها وطن نوروز جهانی بلکه وطنی جشن‌های دیگری مردمی از قبیل صده، ترگان و مهرگان است که با فلسفه بزرگ سازندگی خود در تاریخ رشد تفکر انسانیت بیش از 6000 سال این جانب نقش ارزشمند می‌گذارند. در مرحله نوی تاریخی دولتداری ما یعنی در زمان صاحب استقلالی کشور مقام جهانی گرفتن نوروز امکان فراهم آورد که مردم کشورهای گوناگون عالم از فطرت آفرندگی این پدیده‌های کهنی بشری آگاه گردیده در تحکیم همزیستی آسایشته تقویت دوستی و همدیگر فهمی که اصل و ماهیت فرهنگ اخلاقی نوروز است بیشتر توجه نمایم. باعث تاکید است که جشن نوروز بین‌المللی سال روان با تجدید سنه فرخنده 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان راست آمد و این پدیده فرهبخش ساکنان سربلند ولایت را وادار می‌نماید که برای تطبیق اقدام و تشبس‌های بنیادکارانه دولت و حکومت فعالیت گسترده را براه مانده جهت باز هم تقویت بخشیدن ارزش‌های فرهنگی ملی تلاش ورزد. حاضرین گرامی، در دایره تشکیل چاره‌بینی تجلیل جشن نوروز بین‌المللی با مقصد احیای عنعنه‌های ملی افزون نمودن سطح دوستداران طبیعت از رشد سایه از پروری در اپیدرام جمعیتی سهامی به نام عبدالرحیم جمعه نویی باباجان غفور همسالانه بازی‌های ملی پایگاه و بزکشی و حکم عنعنه درآمد. سال روان 23 مسابقه دایر گردید. باعث تاکید است که طبق معلومات‌های تاریخی در حدود جمهوری‌های آسیای مرکزی از جمله تاجیکستان به اسب‌پروری از دوره‌های پیش از میلاد مشغول شدند. هنوز 3000 سال قبل از میلاد اسب‌های ارکونک سرزمین دوام غربی وادی فرغانه و ناحیه‌های شامل جمهوری تاجیکستان و سواری و برکشی خطلان حدود حاضره ناحیه‌های مرکزی و جنوبی جمهوری که از پیداشوی زادهای
qonuniy ахалтитини ёмудӣ арабӣ ва ғайра асос гузоштан дар кишварҳои шарқ машҳур буданд. Дар мавриди Бухоро беҳтарин ғалаи Аспон шаб бо командаш аз шаҳри Душанбе, ҳоҷирозӣ бо командашон аз Истарафшан, акои Кинҷабой бо командашон, ҳама меҳмонҳое ки омадан, ҳама хуш омадан. Бори аввал ҳама намояндагӣ аз вилояти Суғ дар ҳамин майдон ҳастанд. ҳама хуш омадедтон дӯстони азиз. маъракаи муҳтарам раиси вилояти Суғд аст ва бевосита мана муҳтарам муовини раиси вилояти Суғд инҷо ҳастанд, муҳтарам раиси шаҳри Панҷакин инҷо ҳастанд ва ба ҳамагон маълум аст ки дар як муддати кӯтоҳ муҳтарам раиси шаҳри Панҷакин ба тамоми ҳама корхона чи сисоли чи ҳамаш вохӯрда дарди мардам гӯш карда ҳамроҳ кор карда истодан. Худохоҳ бисёр ояндаи нек дар пеш аст. барои ҳамин дӯстони азиз бори дигар гуфтаниам ки барои ҳама полвоно эҳтиромотонро доред. майдон майдони дӯстӣ аст, майдон майдони мардӣ аст. чикани муҳтарам раиси шаҳр гуфтам, майдон майдони далелӣ аст. хоб нашавад ки дар ҳамин мардуме ки дар инҷо кишидан ин бозӣ ҳама хел сар хиста шумо хабар карда нестем. 15 рӯз 10 рӯз шуд ки мо заҳмат кашидем барои ин бозӣ. барои ҳамин ҳама полвоно эҳтиромотро дор. ягон ҷои ҳайваид нест, меҳмонҳо ба як гапи зиёдӣ гуфтан нест. майдон барои ҳама, на барои панҷакидӣ, на барои дигар аст. майдон барои ҳама полвоно. баъзе полвонои панҷакин зӯраш нарасед, леҷомо мегиреду гӯй мезад. барои ҳамин эҳтиёт шав. зӯри каш чиқади ки метавонӣ. пеши аспа каса гирифтан, дуни майдонро бичи кардан, барои ҳамин гапи зиёдӣ накун. ки дар мобайни ҳамин мардум гапи зиёдӣ нашавад. ман орзу мекунам ки гапи зиёдӣ нашавад. неги барои гапи зиёдӣ шудан ман хавотир нестам. бозам медорам мебурам пеш мекунам. яънеги аз он ҷону тугун тозаку чилбур тозо. чилбури даст тозако. гуфта мемонам тона ки ман вай не ҳама аспа эълон кун, ин гапо нест. соҳиби аспам полвонота ёфта аспатати. ки баромда бо хидмат буҷу накун. ва ин бозие ки бозӣ ин бозӣ нест. ин бозӣ гуфтам бори дигар мегӯям ки бозӣ кӯбо ки муҳтарам раиси вилояти Суғ ин қадар ман раисо муҳтарам раис муовинашон инҷо ҳузур дорад. вақти бисёре вақти кишокор аст. ҳама ба ҳурмати шумо ҳама ҷо омада ҳамин корро ташкил кунанд. муҳтарам раиси шаҳри Панҷакин 5 бор омадан ҳаминҷа ба дидон майдон чӣ хел шудагӣ буд бо сардории баъзе одамо. барои ҳамин илтимос ҳурматотонро доред ки ҳамин мақсад ин бозӣ хушгузар гардад. шутур, асп, мошин, холодильник, телевизор ҳамин чизои мо намекардем. муҳтарам Шермаду Шоҳиён гуфтанд ки ҳамин як чиз ки ҳамон рӯзгори ҳамон одам дар кор шавад. хоб ҳамин муҳтарам раис ташкил карданд. мани муҳтарам раиси вилояти Суғ мошин доданд. барои ҳамин эҳтиромотон хош ҳама эҳтиромашро дорад. барои ҳамин илтимос ман бо мегӯям ки чилбур кардан дар ду туд рафта вай полвоно доштан ин корро нагӯм. ман худом аз сол шуда меерам дар кор бошад. хоб такои мана шаб кардан ҳама полвоно буд. ман пеш така нарафтагам. 3000 така хардам. 5 та така овардагим мо. рафта бинад 50, 52, 40, 45 така овардагим мо. то соати 5 бозӣ меравад. ин гапи кӯчагӣ нест. ман гапи гуфтагим мо медонам чӣ гуфта истодам. хоб меҳмонҳое ки ман раиси ҷамоати Чинор ва Раҳмати Калон меҳмонхона ташкил кардам. Шамсиддин ва ки писари шодпалон номаш шуд вай Мақсуд ҳама меҳмонҳое ки қабул карданд Раҳмати Калон. шумо тӯй кунед мо 10 дақиқа меҳмонатонро мегирем. мани меҳмонон Раҳмати Калон омада сар миннатдорӣ кардем баъзо. барои ҳаматон танисиҳат хотири ҷамъ кушоичи кор. худо кунад дар хонаи ҳаматон тӯй шавад. тоҷикистони азизи мо бо сардори муҳтарам ҷаноб Олӣ ҳама вақт ҳамин пешрав омад. ҳамин ин коре ки мо карда истодем сарчашмаш сиёсати хиранмонии ҷаноб Олӣ аст. худо кунад ки 100 солаги ҷаноб Олӣ бо сардори худшон дар ин ҷашн кунем. Аллоҳу акбар. полвон шумо ҳама мо шумо сад бударем. ҳай полвон умри дароз бинайн. бисёр мезад бош кам кор мекунад. хоб ҳозир солимҳое ки мана 9 мегуфтем адад кардагим мо 9, 10, 11 мешавад. чутур садака вай мешавад. ҳозир аспо тайёр шавад. баъд якум ҳозир не бод мо эълом кунем. якум солими муҳтарам раиси шаҳри Панҷакин мешавад. як шутур, як асп, як гов дигар пулошқатӣ. баъд аз вай мешавад солими муҳтарам муовини раиси вилояти Суғ. чунки муҳтарам раиси вилояти Суғ мошин овардагӣ. Панҷакин ин дуюм бор мошини даст мегӯд. русишу пачка мегӯд. вай тоҷикишу духтарча мегӯд. ина ҳамат хӯрстан мошин мегирифтам. манам бо сор мешавам аз буда. худо ин ҳамат гирӣ.
خب کی اومد اوریانا برای همه التماس از همتون که من همین خدا نصیب کنه من میدونم که شما برای چیز اومدگی نی اینو میدونم برای همین من روز 27 با سرداری محترم رئیس ولایت سوق در شهر باستانی خوجند همون میدان خوجند کوی با وجود قرار من محترم رئیس تیار کرده بودن و رئیس شما رحمتی کلان وقت رئیس نهایی بود همین کس کلان کرده بودن برای میدان بود یک بازی بسیار کلان خوشو شد زیبا شد همین من که اشتراک نداشتم رفیقا اشتراک کردم همین من فکر می‌کنم همین بازی همین روزا این بازی جنبستی خیلی نوام بود است که خیلی نیبره چه میشه اینجا باید اگه پاپا باشه و نیبره چه ولی خوشرو مهمانایی که آمدگی از عموما مهمانایی که شب مواد دیر شود اگر همه دام خوشخوام دامید با اون جای هست خب حاجی عبدالخلیل اینجا بیت کی نیمایی حاجی فرید عبدالخلیل من شما سودی هم میمونم اینجا بیت خب عبدالخلیل همه میشناسند مثل حاجی قربانشاه رئیس فدراسیون ولایتی بودن حاضرم هستند من عبدالخلیل برای میدان میستند گلام نسبتی هم خودمو اگه همین که از bayrakçı بازار شما میگید نمیشه نه برای همین هم عبدالخلیل گوش میکند انتخاب من کردگی موافقه با محترم رئیس سعودی عالی جمهوری تاجیکستان برای همین آدم گوش میکنند خب داریم میدانم با حاجی فرید میدان پایین با شما خوجین جاو یک گپ شود جواب شما میدید مردم بچهای همین اگر وقت سمرقندی خوابش نبرد اگر الله میگفت با خوابش نگفت یک خواب رو مچای اومد برای خوابش میبرد خونی مچا که تو نشون میتون نمیتون تو من خودم باسر میکنم خب بیا که میدون وای نشود دورمدراز نشود پول مونم گاو مونم اسب مونم شطور اکنون یک تا گاو دوستی ما باری اول در میدان بزکشی پنجگی اشتراک دارند با وایشون میشود و سالمشون برای که سالم اینا نوبت میشد از نام محترم اکنون این کس پدرشون این میدان اومدگی بودن پدر اگر درازو خوش آمدید یا تو مسمی زمستون از نام محترم من اکا ظریف جان یک تا اسب به خاطری همون دوستی ما خدا رحمتشون کند اکا درازو همین میدان با آمد تماشا کردی بودن حاضر میشد یک تا اسب از نام محترم اکای ظریف جان همه میدونند برای چی من فامیلشون نمیگیرم چون این برای ما خاطر ما اکو دادار این کس حاضر در وظیفه خدمت نی این در میدانی که پدر بزرگشون خود را اشتراک کردن در اون میدان است یک تا از خدا کشایشی کار همت کرد ساقون به خواند و سلام آرد الله اکبر بازی میشه فقط سری دست عبدالخلیل ورشی میدونن یک تا از کشایش الله تک ایگو